এই যে দেরি হচ্ছে, আমাদের গ্রাম বড়, কখনো সকাল সকাল ঈদ করতে হচ্ছে। যদি সেট হয়ে যায় পরিপূর্ণরূপে, আমরা 10টা ঈদ করতে পারবো, তখন আমাদের আর রোদ লাগবে না। আমাদের জরুরত ছেড়ে আমাদের প্রয়োজন মোতাবেক আমরা টাইম করতে পারবো। তাই এটা দরকার, প্রয়োজন, তাই এগিয়ে আসুন। তাই 5,000 করে আপনাদের কাছে হাত দিয়েছি, এটা আমরা অনেকেই দিতে পারবো। মাশাআল্লাহ, আলহামদুলিল্লাহ। আমাদের কাজতলি গ্রামের সঙ্গে আছেন আমাদের দুঃখু ভাইয়ের ছেলে, মামার নাম, বাবুর নামটা কি? আল্লাহ কবুল করুক। হ্যাঁ, রামবালের ওখানে বাড়ি করেছেন, আল্লাহ কবুল। الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. الحمد لله المنعم الأكبر وبث الوجور وبث السرور بيوم عيد منور. الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له الملك الأكبر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الشافع يوم المحشر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. صلى الله عليه وعلى آله وأصحابه ومن زكى نفسه وطهر. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أما بعد، فيا معشر الإخوان، قال نبينا صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. فاشكروا الله تعالى بأداء صدقة الفطر، فإنها واجبة على مالك نساب عن نفسه وطفله الصغير نصف صاع من حنطة وصاع من تمر أو شعير. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. واستحب لكم أن اغتسلوا واستاكوا وتطيبوا والبسوا أحسن ثيابكم وكلوا قبل الصلاة من تمر أو شيئا حلوا، وسعوا إلى صلاة العيد وكبروه في الطريق سرا، واستمعوا بعدها الخطبتين فتفوزوا في الدارين. الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد. أعوذ بالله من الشيطان الرجيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وأزواجه وذرياته. قال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر رضي الله تعالى عنه، وأشدهم في أمر الله عمر رضي الله تعالى عنه، وأصدقهم حياء عثمان رضي الله تعالى عنه، وأقضاهم علي رضي الله تعالى عنه، وفاطمة سيدة نساء أهل الجنة رضي الله تعالى عنها، والحسن والحسين سيدا شباب أهل الجنة رضي الله تعالى عنهما، وحمزة أسد الله وأسد الرسول
اللهم اغفر للعباس رضي الله تعالى عنه وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا. الله في أصحابي لا تتخذهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم. أخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم على الكفرة الباغية. اغفر اللهم لجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. اذكروا الله يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى أعلى وأولى وعد وجل وتم وهم وأكبر.